السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم حلقة جديدة، Hitman Absolution. خلينا نروح ال Hitman. اوه وقعوا. واي. باعوا، بس انا التلفزيون صغير، ما بس مال سامسونج مو LG. خلنا موتنا. واي واي واي. خل ولي هذا ولي. يلا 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 يلا. شو تقول؟ شو تقول انت؟ حيوان كلب. واي، بس هذا اول مرة نلعبه. واي، انا بالكمبيوتر نلعبه، بس ما يقدر، ما نشوفه. موتناهم. لا يا كمبيوتر، يعني PlayStation، PlayStation 5 نلعبه، بال PlayStation 5 نلعبه. يعني خلينا نقول هذا Hitman 6، يعني Hitman حلقة 6، حلقة 6، حلقة ثانية، هذا حلقة ثانية. خلينا نقول طقطق عليهم. طيب نضرب مسدس، يلا نضرب. ايش هذا ما مات؟ اي طقطق عليهم. خافوا خافوا. لكن انتوا ليش مخوفين؟ الله، راس انكسر، راس انكسر. وقعد شو صار؟ الله عزيزك. بوف، والله ما ماتهم. ها شوف امه، شوف امه، امه، شوف امه. درا ترى انا اضربه، درنافيز اضرب. ال Hitman كان يضرب درنافيز. يلا اضرب، خلنا نضرب. لا خلنا نضرب، ما انتو. وشوف امه مات، امه هالقدادة، ابوها منه مات. شوف هذا ابوها اصفر. ها ها ها، شنو صار لك؟ والله راسه انكسر. الله، واي، خل واي. ها شوف صوتهم، خلاص صوتكم. والله شوف هذا عنده الشوارب. الله، شنو قاعد؟ شوف عنده مسدس، قشش نضرب. الله، شوف طيب طلع. ولي يابا يابا يابا. واي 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 واي. اخ لا، طق عليهم. كسر راسهم. شوف لابس برتقال ما يخافهم. الله، شوف لابس اساس هو قديم فيلم. الله مسدس. واي، هذا بس نموته. شوف هذا، شوف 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 هذا، شوف على اساس هو يابا مات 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 مات. مشكلة مشكلة. ووو، هذا Hitman. شوف Hitman. يلا تعال، شو تعال يلا. موته. لا لا، هاي هاي، شوف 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 شكله عبط هالشكل. ووو، والله. الله، شوف شكل، والله شلون خالقهم، شوف شكله. والله هذا حجي ما عنده الشعر. والله حجي قال شو هذا مايت. حجي مات. والله ملابس حجي اخذناه. والله شعب الشكل هذا عمالك ما كرف شكله. اوه يلا تعال. كلب كلب شو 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 شنو كلب شنو شنو. والله يا خلينا نقول عابد هالشكل باوع. شوف شكله عمالك. واه عشان اموت. وراح اموت. اخاف اموت. تسيب تسيب. استغفر الله. وليش شوف هالقد ماتوا. والله شو هذا طيز هالقد طالع. مات. شوف هذا. والله هذا وي لا والله هذا يبول. بالبحر يبول. هذا يقرأ قرآن. ها شنو صار لك؟ أعبد هالشكل شنو صار لك؟ والله دكتور والله هذا ما يموت بالبوكس، ما يموت. اي اي وي اي خل اكسر مع طول هرقد بازينات يطلع خلي يموتون. والله ماطور بول بال ماطور بال بول مال بنزين. والله شوف هذا عابت الشكل. والله ولي ولي شو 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 والله لزقة لزقة. والله ما شاء بوري ضربته بوري بوري مال البحر. هسه يروح على البحر. وي ايش ما راح. شوف هذا شوف شوف على اساس هو كلش حلو. شو نقول هسه يعني هسه شو اقول يعني شو اقول؟ ولي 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 شوف هذا منيت عبالك ولي بوف من الله. واي شو صار لك مات ليه؟ والله ملابس ما يلبس. شوف شوف شو يبول ما نعرف كيف يبول. والله مات المهم مات. شحن ما بقالي شحن ما بقالي. عليهم دقيقة. ايه ضربناهن. اوف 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 اوف. خلاص.